امام ابن حجر عسقلانی عربی زبان دے اندر حدیث دی کتاب لکھی ہے المنبہات، ہوندے وچ حدیث پاک لکھدن، فرمیندن، اے لوگو، قال النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم، حبب الی من الدنیا ثلاث، الطیب والنساء وقرۃ عینی فی الصلاۃ۔ فقال ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، صدقت یا رسول اللہ، وحبب الی من الدنیا ثلاث، النظر الی وجہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، وانفاق مالی علی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، وان تکون ابنتی تحت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ فقال عمر رضی اللہ تعالیٰ عنہ، صدقت یا ابا بکر، وحبب الی من الدنیا ثلاث، الامر بالمعروف والنہی عن المنکر والثوب الخلق۔ فقال عثمان رضی اللہ تعالیٰ عنہ، صدقت یا عمر، وحبب الی من الدنیا ثلاث، اشباع الجیعان وکسوۃ العریان وتلاوۃ القرآن۔ فقال علی رضی اللہ تعالیٰ عنہ، صدقت یا عثمان، وحبب الی من الدنیا ثلاث، الخدمۃ للضیف والصوم فی الصیف والضرب بالسیف۔ فبینا ہم کذلک اذ جاء جبرائیل علیہ السلام فقال یا محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ان اللہ ارسلنی الیکم لما سمع مقالتکم وامر ان تسألونی عما احب ان کنتم من اہل الدنیا۔ فقال النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ما تحب ان کنت من اہل الدنیا؟ فقال جبرائیل علیہ السلام، حبب الی من الدنیا ثلاث، ارشاد الضالین ومؤانسۃ الغرباء القانطین ومعاونۃ اہل العیال المعسرین۔ وقال جبرائیل علیہ السلام، یحب رب العزۃ من عبادہ ثلاث خصال، بذل الاستطاعۃ والصبر عند الفاقۃ والبکاء عند الندامۃ۔ اے حدیث پاک دے الفاظ پڑھے ہیں واسطے ہن تاکہ میکوں پڑھݨ دا ثواب مل پوے، تساں کوں سݨݨ دا ثواب مل پوے۔ سبحان اللہ۔ دوستو، اے حدیث پاک لمبی حدیث پاک ہے، ایکوں سݙیندن حدیث ثلاث۔ ترے چیزیں والی حدیث، ترے چیزیں والی۔ ایندے وچ چیزاں 21۔ کتنا چیزاں ہن سئیں؟ ترے چیزاں ہن سوہݨے نبی دی پسند، ترے چیزاں ہن ابو بکر صدیق دی پسند، ترے چیزاں ہن فاروق اعظم دی پسند، ترے چیزاں ہن عثمان ذوالنورین دی پسند، ترے چیزاں ہن مولا علی شیر خدا دی پسند، ترے چیزاں ہن جبریل امین دی پسند، تے ترے چیزاں ہن رب جلیل دی پسند۔ سبحان اللہ۔ کل بݨدین 21 چیزاں۔ تے 21 چیزیں دے اندر پورا اسلام ہے۔ سبحان اللہ۔ اگر اے 21 چیزاں آپاں یاد کر گھنوں نا، اپݨے اندر سجا گھنوں، تے یقیناً اساݙا ایمان ہی مکمل تھی ویسے، اسلام ہی مکمل تھی ویسے۔ سبحان اللہ۔ بس ایہا حدیث پاک پیش کرݨی ہے، ایکوں تساں یاد وی کرݨا ہے تے عمل کرݨ دی کوشش وی کرݨی ہے۔ سبحان اللہ۔ سݨو دوستو، حدیث پاک میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی پاک حدیث، صحابہ دی محفل ڄمی پئی ہے۔ چار خلفائے راشدین، خلیفہ بلا فصل، خلیفہ اول حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، او وی موجود ہے۔ خلیفہ ثانی فاروق اعظم سرکار وی موجود ہن۔ خلیفہ ثالث، تریجھا خلیفہ عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ وی موجود ہن۔ خلیفہ چہارم شیر خدا مولائے کائنات حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ وی موجود ہن۔ سرکار ارشاد فرمائے، اے میرے صحابہ سݨ گھنو تے اڳی تے وی ݙس ݙیو، حبب الی من الدنیا ثلاث۔ فرمیندن سرکار کہ میکوں ہیں پوری دنیا دے وچوں مشرق توں لا تے مغرب تک، شمال توں لا تے جنوب تک، زمین توں لا تے آسمان تک، پوری روئے زمین دی ہر ہر چیز دے وچوں سب کنوں زیادہ ترے چیزاں پسند ہن۔ پہلی چیز الطیب، خوشبو میکوں پسند ہے، میں خود وی لینداں تے تساں وی خوشبو لاتی کرو۔ بالخصوص جݙاں جمعہ تے آؤ، نماز تے آؤ یا عید دا ݙینہہ ہووے یا رمضان رمضان المبارک دا مہینہ ہووے یا کوئی جلسہ اجتماع ہووے جتھاں زیادہ لوگ کٹھے ہوون، یا جݙاں لباس تبدیل کرو یا غسل کرو، سرکار فرمیندن خوشبو لاتی کرو، اے میکوں وݙی پسند ہے۔ اور ݙوجھی چیز سرکار فرمیندن، اے لوگو، النساء، میرے نکاح دے اندر اللہ پاک نے جو عورتاں ݙتین، اللہ پاک نے انہیں عورتیں کوں میری پسند بݨا چھوڑے۔ سبحان اللہ۔ اور سݨو دوستو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے تریجھی پسند بیان کیتی۔ سرکار فرمیندن، جعلت قرۃ عینی فی الصلاۃ۔ سرکار فرمیندن، پہلی خوشبو پسند ہے، ولا عورتاں پسند ہن، ولا رب دی نماز سب کنوں زیادہ پسند ہے۔ حتیٰ کہ سوہݨے نبی وضاحت کیتی، فرمایا، اتھاں ڳالھ پسند آلی مک ڳئی ہے، لفظ سرکار ٻئے استعمال کیتن۔ فرمیندن، اے لوگو، میری اکھیں دی ٹھنڈک نماز دے وچ ہے۔ ایندے ݙو مطلب علماء بیان کیتن۔ فرمیندن، نماز جݙاں سرکار پڑھدے ہن، اتھاں حضور اے نہیں فرمایا جو نماز دا تعلق میرے نال ہووے تاں اکھ ٹھردی ہے یا تیرے نال ہووے تاں اکھ ٹھردی ہے۔ ڳالھ مطلقاً کر تے سرکار ݙس ݙتا، فرمایا کہ جݙاں میں نماز پڑھدا تاں وی میری اکھیں ٹھنڈیاں تھیندن، جݙاں توں نماز پڑھدی تاں وی میری اکھیں ٹھنڈیاں تھیندن۔ سبحان اللہ۔ سرکار نے سبق ݙتے، فرمائے، جعلت قرۃ عینی فی الصلاۃ، اتنا آکھے نے، اے نہیں آکھیا جو میں نماز پڑھاں تے اکھیں ٹھنڈیاں تھیندن۔ فرمائے نے، نماز جتھاں وی ہوسے میرے اکھیں ٹھنڈیاں تھیسن۔ سبحان اللہ۔ چاہے میں پڑھاں تاں وی، تے اکھیں ٹھنڈے دا مطلب اے نہیں جو برف چا تے اکھیں تے چا لاوݨا ہے، نہ، ہک محاورہ ہے سرائیکی دا۔ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھا ݙسے نا، اے جیویں سرائیکیں کنے لوگ آون نا، تہاݙا ماشاءاللہ بلوچیں دا اپݨا ثقافت دا انداز ہے۔ ساݙے سرائیکی آکھدن، جیں ویلے کوئی آوے نا، آہدن، سڄݨ آون تے اکھیں ٹھرن۔ سبحان اللہ۔ اکھیں ٹھرݨ دا مطلب ہوندے کہ دل خوش تھی ویندے دوستیں دے آوݨ دے اتے، سڄݨیں دے آوݨ دے اتے۔ تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام وی ایہو کجھ فرمائے کہ جݙاں میں نماز پڑھاں تاں وی میرا دل خوش تھیندے، اکھیں ٹھنڈیاں تھی ویندن۔ تے جݙاں میرا کوئی امتی دنیا اچ کتھائیں کھڑ تے نماز پڑھدا کھڑا ہووے نا، میں مدینے آلا گنبد خضرا اچ ٻہہ تے امتی تے ٹھردا ٻیٹھا ہاں۔ سبحان اللہ۔ صلاۃ دا ݙوجھا معنی وی سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا۔ قرآن پاک دے اندر وی اے لفظ موجود ہے اور احادیث دے اندر وی۔ سادہ چا ݙساں، آپاں جیں ویلے پڑھدے سے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، اتھاں الصلاۃ کنوں مراد نماز کائنی، اتھاں الصلاۃ کنوں مراد ہے درود۔ سبحان اللہ۔ ݙوجھا معنی۔ قرآن پاک وچ وی اللہ پاک فرمائے، صلوا علیہ وسلموا تسلیما۔ صلوا دا لفظ صلاۃ کنوں بݨے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یصلون صلاۃ کنوں بݨے۔ پتہ لڳدے نماز وی صلاۃ دا معنی ہے، درود وی صلاۃ دا معنی ہے۔ ہݨ ݙوہیں معنی کٹھے کر تے سمجھݨ دی کوشش کر۔ میرے آقا فرمائے، جݙاں میں نماز پڑھداں تاں وی میرے اکھیں ٹھنڈیاں تھیندن، توں نماز پڑھدیں تاں وی میرے اکھیں ٹھنڈیاں تھیندن، جݙاں توں میرے اتے درود پڑھدیں ولا وی میرے اکھیں ٹھنڈیاں تھیندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نماز پڑھو تاں وی سرکار دی اکھ ٹھنڈی تھیندی ہے، ݙوجھے معنی دے مطابق درود پڑھو تاں ہی سرکار دی اکھ ٹھنڈی، دل خوش تھیندے۔ ہݨ آپاں کوں چاہیدا ہے نماز وی پڑھوں تے درود وی پڑھوں۔ سبحان اللہ۔ مل تے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور سݨو دوستو، سلطان العاشقین، خواجہ خواجگاں، شہنشاہ تصوف، کوٹ دا گھوٹ، حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ، سرائیکی زبان دے صوفی شاعر نے جݙاں اے حدیث پاک پڑھی، امام ابن حجر عسقلانی رحمت اللہ تعالیٰ علیہ دی کتاب دے وچوں، تے اپݨی کافی دے وچ ترجمہ کیتے، ہک شعر دے اندر فرمیندن، سر مکتوم معما جید، دنیا توں خود چݨیا سید۔ سبحان اللہ۔ سر سݙیندے راز کوں، مکتوم چھپیا ہویا، معما انتہائی زیادہ چھپیا ہویا، جید بہترین۔ فرمیندن بہترین راز ہے جیڑھا چھپیا رہ ڳئے نا، تے حضور ظاہر کیتے، دنیا توں خود چݨیا سید۔ پوری دنیا اچوں ترے چیزاں سرکار چݨین۔ فرمیندن، سر مکتوم معما جید، دنیا توں خود چݨیا سید، ذوق نماز نساء تے تیر، حبیب، قسم خدا دی، قسم نبی دی، عشق ہے چیز لذیذ عجیب۔ سبحان اللہ۔